السلام علیکم سامعین۔ دنیا دا بہترین پینٹر، مصور، خطاط کون ہے جیڑھا کہ پینٹنگ نال دلچسپی رکھدا ہے اور اوندے ناں توں واقف کوئی نہیں؟ او ہے پیبلو پیکاسو۔ اے ہک ݙیہاڑے بازار دے وچ ویندا پیا ہئی تاں ایکوں ہک ٻچی ملی۔ اوں ایکوں آکھیا کہ سر، اگر میں بھلدی نہ تاں تساں پیبلو پیکاسو ہو؟ ایں آکھیا جی بالکل، میں پیبلو پیکاسو ہی ہاں۔ ایں آکھیا سر، اپݨے قیمتی وقت دے وچوں میݙے واسطے کوئی ڈرائنگ کر ݙیو۔ ایں آکھیا جلدی کاغذ قلم گھن آ۔ آہدی میں دوڑ کے ڳئی ہاں، میں ہک کاغذ پکڑے، پینسل ݙتی ہے۔ اوں صرف 30 سیکنڈ دے وچ ہک سکیچ ڈرا کیتا ہے۔ سکیچ ڈرا کر کے میکوں ݙتے سی اور مسکرا کے آکھے سی، اے عام سکیچ نہیں، ایندی ویلیو 50 لکھ روپیہ ہے۔ تے ٻچی بڑی حیران تھئی کہ 30 سیکنڈ دے وچ 50 لکھ۔ آہدی میں مارکیٹ ڳئی ہاں، جتھاں کہ پینٹنگ the market ہئی، میں ونڄ کرانگیں اے پینٹنگ ݙکھائی ہے، تاں انہاں نے آکھیا کہ ایندی ویلیو 50 لکھ ہے۔ آہدی میں دوڑ پئی ہاں، میں پتہ گھدا ہے، میں پیکاسو سر دے گھر ڳئی ہاں۔ میں ونڄ کے سر کوں ریکویسٹ کیتی ہے، میں آکھیا سر، 30 سیکنڈ، 50 لکھ روپیہ؟ اوکے جی بالکل۔ سر، میکوں کوئی ایسی چیز سکھا ݙیو، صرف 30 سیکنڈ which میں اتنے پیسے کما گھناں۔ اوکے نہیں، جیڑھا سکیچ میں 30 سیکنڈ واسطے، 30 سیکنڈ which بݨائے، ایندے تے میرے 30 سال لڳن۔ اے میری 30 سال محنت دا نتیجہ ہئی، اے 30 سیکنڈ والا جیڑھا سکیچ میں بݨائے۔ جیڑھا کم وی کرو، او اتنے واری کرو، ولا ولا کرو، اتنا چنڳا کرو کہ او تہاکوں پیبلو پکاسو والا 30 سیکنڈ والا سکیچ بݨا ݙیوے، جیندی ویلیو 50 لکھ روپیہ ہووے۔ امید کرینداں اے ویڈیو میری تہاکوں ضرور کجھ نہ کجھ سکھیسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔